الصلوة والسلام عليک يا رسول الله صلي الله عليه وسلم حق پير مٺا حق پير مٺا هلو هلو درگاهه عاليه رحمت پور شريف هلو. ٽيتاليهون ساليانو عرس مبارڪ مفسر قرآن شيخ الحديث قطب الاقطاب حضرت خواجه محمد خليل الرحمان غفاري نقشبندي جگر گوشه پير مٺا سائين رحمة الله عليه. تاريخ 11 جولاء 2019 خميس جي ڏينهن جمعي جي رات. وڏي عقيدت ۽ احترام سان ملهايو ويندو، جنهن ۾ خصوصي خطاب درگاهه عاليه جا سجاده نشين حضرت محمد عبدالغفار المعروف پير مٺا ثاني سائين جن ڪرڻ فرمائيندا ۽ مختلف درگاهن جا سجاده نشين ۽ جيد علماء ڪرام پڻ خطاب ڪرڻ فرمائيندا. اٺين جي صبح ختم دعا ثاني سائين جن ڪرڻ فرمائيندا ۽ سندن خطاب ثاني صاحبزاده سائين محمد خليل الرحمان جن ڪرڻ فرمائيندا. سڀني عاشقان رسول صلي الله عليه وسلم کي شرڪت جي دعوت ڏجي ٿي. پاران انجمن غفاريه خليليه جانانيه درگاهه رحمت پور شريف. رابطي جي لاء فقير محمد جعفر غفاري 0304956979، فقير بابر علي ڪٽبر 0306346003 ۽ فضل الحق ڌامراهه غفاري 0300341235.